السلام علیکم، چون ئے منی گوار ءُ براتاں؟ ما امید کناں کہ شما درو وش ئے، جوڑ ئے، ڈڈ ئے، برابر ئے۔ شما انچو کہ سرپد ئے کہ کرونا وائرس پاکستان ءَ باز حد تک پھیلگ ءَ ایں اور ہم روچ ما یک نوکیں کیسے بارہ ءَ سہی بیگ ءَ ایں۔ الحمدللہ مئے نیمگ ءَ انچو کیسز نی، کوئٹہ ءَ دو سے کیسز رپورٹ بیتگاں، بلے آیانی بھی ٹریٹمنٹ چلگ ءَ ایں۔ شما وتی سک باز ہیال ایر بکنے۔ اسکولانی چھٹی بھی ہمے واسطہ باز روچانی دئیگ بیت، ہمے وجہ چی کہ شما لوگا بہ بے شتری، لوگا شما سیف ئے۔ بلے لوگا بھی شما چطور سیف ئے جب تک شما وتی صاف صفائی خیالداری نہ کنے، شما بیمار بئے۔ شمارا چی کنگی، لہتے انچیں چیزاں کہ شمارا لازمی کنگی ہیں، جیسے کہ وتی دست شودگی ہیں 10 سیکنڈ تک۔ ہما مردم کہ فلو ئے یا تو شما زانے کہ کمو بیمار چلگ ایں، طبیعت وش نیں، کلگ ایں، پشانک ایں، گڑا آئی کرا چہ دیر بہ بئے۔ آیانی باز خیالداری بکنے۔ من امید ایں کہ شما درا وتی باز باز خیالداری کنے اور انشاءاللہ باندا چہ مئے کسانیں کیمپین اسٹارٹ بی کہ ما مردماں یک جگہ کت نہ کناں کہ انی گیدرنگ الاؤ نہیں کہ 10 مردم ہور یک جگہ بیت نہ کناں، اے چیز الاؤ نہیں۔ گڑا ما لوگ پہ لوگ کوشش کنگ ایں کہ ما دو سئے ٹیم ممبرز بہ بیں لوگ پہ لوگ انچیں جاگہ گوادر ءَ چہ ڈن، چونکہ ما نی گوادر ءَ، بلے گوادر ءَ انچیں باز جاگہ استاں، گوادر ءِ نزدیک ءَ انچیں گاؤں آں کہ اودا انٹرنیٹ نہیں، اودا مردم اویئر نہیں کہ آ چی کنگی، چی کنگی نہیں۔ ما کوشش کنیں کہ ما اودا برویں کسانیں کیمپینے بکنیں کہ آ چون وتا اے فلو و اے وائرس ءَ چہ وتا بچارینت کناں۔ شمئے دست ءَ بہ بی، وتی کش و کرے مردماں حال بہ دیئے، آیاں اویئرنس بہ دیئے تاکہ آ ہم اے بیماری چہ بہ بچاں۔